дар чанд рӯзи ахир дар васоити ахбори омма ва махсусан сомонаҳои иҷтимоӣ зиёд хабарҳо дар мавриди гӯё аз 1 майи соли ҷорӣ нархи роҳгиро дар нақлиёти мусофиркаши шаҳри Душанбе гарон мешавад пахш мегардад ва пеш аз баррасии мавзӯи навбатии барнома мехоҳем ба самъи бинандагони телевизиони Тоҷикистон бирасонем ки ин хабарҳо асоси воқеӣ надоранд. имрӯзҳо ҳаққи роҳгиро дар нақлиёти ҷамъиятии пойтахт микроавтобус, троллейбус, автобус тибқи қарори раиси шаҳри Душанбе 101 аз 19 феврал соли 2018 ҷараён дорад. масалан нархи роҳгиро дар троллейбус 1 сомон, дар автобус барои як шаҳрванд 1 сомону 20 дирам, дар микроавтобусҳо 1 сомону 60 дирам ва дар микроавтобусҳои назди шаҳрӣ 2 сомонӣ муқаррар гардидааст. овозаҳое ки вақтҳои охир дар шабакаҳои иҷтимоӣ, дар рӯзномаҳо, маҷалҳо, дар радио пахш мешаванд, ягон асоси воқеӣ надоранд. طبق اطلاع کارمندان مرکز автоматикунонии اداره نقلیات و ترتیبات جمعیتی شهر بخطر ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در چند سال اخیر یک قطار رانندگانی که چندین مراتبه قانون و قاعده حرکت در راهها را ویران نموده بودند و این عملشان طریق کامراهای نظارتی به قید گرفته شده بود از سپاریدن جریمه ها خودداری می‌کردند. کارمندان ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان برای آگاه نمودن آنهایی که جریمه‌های خود را نمی‌سپارند یک قطار چهارراه را راه اندازی نمودند و یکی از آنها نمایش دادن ویدیورولیک‌های مخصوص طریق مانیتورهای میباشد که در گوشه‌های گوناگون شهر دوشنبه قرار دارند تا رانندگانی که قرضدار هستند نامناسب خود را طریق این مانیتورها ببینند و حتما جریمه‌های خود را رفته بسپارند. اکثریت رانندگان از قاعده ویرانکنی‌هایی که طریق کامرای نظام خودکاری اداره‌کنی پلیس الکترونی به قید گرفته شده‌اند خودشان در کنار می‌گرفتند و می‌گفتند که ما از این حالت‌ها خبر نداریم، ما را خبردار نکردند. عین زمان برای خبردار کردن طریق شرکت‌های موبیلی سیمز خبررسانی از یک طرف، از طرف دیگر اکثریت رانندگان از روی قاعده ویرانکنی‌هاشون طریق سامانه وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان خبردار کرده می‌شوند، یعنی طریق سامانه پخش می‌گردند و رانندگانی که قاعده ویرانکنیشون زیاده از 10 تا 100 قاعده ویرانکنی دارند، این رانندگان طریق مانیتورهای کلان حدود شهر دوشنبه همچون رولیک گذرانده می‌شوند. همزمان کارمندان سامانه وزارت کارهای داخلی میگویند اگر در سالهای قبلی در یک ماه یک مرتبه نامناسب نفرانی را که جریمه های خود را نسپاریدند در سامانه میگذاشتند، شروع از اول سال 2019 همه روزه روی خط نفرانی را که جریمه هایشان را نمیسپارند در سامانه میگذارند. در همین حال کارمندان مرکز اتوماتیکونی اداره نقلیات و ترتیبات جمعیتی شهر بخطر میگویند حالا نفرانی که چندین سالها از سپاریدن جریمه هایشان خودداری میکردند بعد دیدن نامشان در سامانه وزارت کارهای داخلی و مانیتورهای شهر دوشنبه آمده جریمه های خود را سپاریده ایستاده اند. بعدی که ما با سامانه وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان و 4 مانیتورهای شهر دوشنبه نشان داده شد، بعضی رانندگانی که قاعده ویرانکنی خود را نمی‌دانستند بعدی که ما تبلیغات تشویق ترغیبات بردیم بنیاد رانندگان فعال شدند، آمده سپاریده ایستادند.
мана аз рӯзи оғози фаъолияти марказ зиёда аз 5 сол шуд баъзе камераҳои низоми худкори идоракунӣ дар айни замон бо истеҳсоли нави камераҳо иваз карда шуда истодаанд ки ин намуди камераҳо маневркунии воситаи нақлиётро яъне ронандагоне ки ба талаботи хатҳои уфуқии нишонагузорӣ карда шуда итоат намекунанд ва ба чап ёки ба рост ҳаракат намуда талаботи хатҳои уфуқиро вайрон мекунанд аз тарафи камераҳои нави истеҳсоли нав ба қайд гирифта ҳамчун қоидавайронкунӣ ба қайд гирифта мешаванд. аз фаъолияти маркази автоматикунонии идораи нақлиёт ва тартиботи ҷамъиятии шаҳри бехатари раёсати бозрасии давлатии автомобилии вазорати корҳои дохилии ҷумҳурии тоҷикистон бештар аз 5 сол сипарӣ шуд. камераҳои шаҳри бехатар ҳамарӯза 24 соат фаъолият намуда дар тӯли 5 сол ҳудуди 500 ҳолати содиршавии садамаҳо дар минтақаҳои зери назорати камераҳо сабт карда шудааст. аз рӯзи фаъолияти ин камераҳо дар шаҳри душанбе шумораи як қатор қонуншиканиҳову қоидавайронкуниҳо дар самти роҳунақлиёт ва дигар ҷиноятҳо камтар ба қайд гирифта мешавад. маркази автоматикунонии идораи нақлиёт ва тартиботи ҷамъиятии шаҳри бехатари раёсати бозрасии давлатии автомобилии вазорати корҳои дохилии ҷумҳурии тоҷикистон аз рӯзи фаъолияташ ба ҷуз кам кардани қонуншиканиҳо ва қоидавайронкуниҳо дар самти роҳу нақлиёт ҳамзамон барои ошкор шудани дигар қонуншиканиҳо ва ҷиноятҳо махсусан ҷиноятҳои вазнин дар якҷоягӣ бо дигар сохторҳои қудратӣ мусоидат кардааст. طبق اطلاع رسمی تنها بعد یک سال نصب کامراهای مرکزی автоматикунонии идораи нақлиёт ва тартиботи ҷамъиятии шаҳри бехатар шумораи садамаҳои нақлиётӣ нисбат ба як соли пеш аз насби камераҳо 50% камтар ба қайд гирифта шуд. агар дар солҳои 2010-2012 садамаҳои нақлиётӣ зер кардани пиёдагардон ҳар сол аз 250 то 300 ҳолат ба қайд гирифта мешуд, дар солҳои баъдӣ ин ҳолат аз 170 то ба 150 далел камтар шуд. баъзе аз ронандагон мисли ин нақлиёте ки ба кирокашӣ машғул аст фикр мекунанд дар минтақаҳое ки камераҳо барои назорати роҳ ва нақлиётҳо насб шуданд камераҳо мавҷуд набошанд, онҳо метавонанд аз ҷавобгарӣ озод шаванд. вале чунин ронандагон аз ҷониби кормандони шаҳри бехатар тариқи камераҳое ки барои тартиботи ҷамъиятӣ насб карда шуданд пайдо карда шуданд, нисбати онҳо мутобиқи моддаҳои кодекси ҳуқуқвайронкунии маъмурии ҷумҳурии тоҷикистон чораандешӣ карда мешавад. мутаассифона бо вуҷуди насби камераҳо ҳоло ҳам ҳастанд ронандагоне ки вақте ба роҳ мебароянд ба ҳеҷ қонуну қоидаи ҳаракат дар роҳ риоя намекунанд ки ин дар бештари маврид боис ба садамаи нақлиётӣ мегардад. аксарияти ронандагон ҳангоми ҳаракат ба қоидавайронкунии ҳаракат дар роҳ ки дағалона вайрон мекунанд роҳ медиҳанд ва фикр мекунанд ки аз тарафи камераҳои назоратии низоми худкори идоракунии полисияи электронӣ баромадан ба самти муқобили ҳаракат ба вуҷуд овардани вазъияти хавфнок аз тарафи камераҳои низоми худкори идоракунӣ ба таври автоматик ба қайд гирифта намешаванд. лекин ин ҳолатҳо аз тарафи кормандони маркази низоми худкори идоракунӣ тариқи сабти наворҳо ба қайд гирифта мешавад ва нисбати ин хел ронандагон аз рӯи моддаи 325 қисми 4 чораҳо андешида мешаванд.
мутаассифона дар солҳое ки камераҳои назоратии шаҳри бехатар насб карда нашуда буданд, дар бештари маврид ронандагон баъди садамаи нақлиётӣ ё пахш намудани пиёдагардон аз ҷойи ҳодиса фирор мекарданд ки ин мушкилиро барои мақомотҳои тафтишотӣ ҷиддӣ менамуд. Вале баъди насби ин камераҳо дигар ронандагон имкони фирорро аз ҷойи ҳодиса надоранд. طبق آمار رسمی اگر در سال 2013 از 34 حالت فرار راننده بعد صادر نمودن صدمه نقلیاتی تنها 17 حالتش آشکار گردیده باشد، در سال 2014 از 20 دلیل فرار از جای حادثه 17 حالتش آشکار کرده شده است. در سال 2018 باشد 12 حالت فرار راننده بعد صادر نمودن صدمه نقلیاتی به قید گرفته شده است که همه‌شان آشکار گردیدند. جز آشکار کردن جنایت‌ها و قانون‌شکنی‌ها در سمت راه و نقلیات طریق این کامراها، همزمان در مدت فعالیت کامراهای شهر بخطر هزاران نفر شهروندان جمهوری و مهمانان کشور ما بعد گم کردن مال و دیگر اشیاءهای ضروریشان برای پیدا نمودن آنها به این مرکز مراجعت کردند. حتی در این مدت در چندین حالت نفرانی که یگان عضو خانواده یا نزدیکانشان را گم کرده بودند به این مرکز مراجعت نمودند و بعد طریق این کامراها پیگیری نمودند آنها را در چندین حالت پیدا کردند. شهروندان اوید گم شدن خویش تبار فرزندان نزدیکانشان مراجعت میکنند و از روی رسم‌های آنها اپراتورهای مانها معین میکنند که این شهروند از کجا در کدام واسطه نقلیات سوار شده و کدام سمت رهسپار شده است. بعد این طریق کامرای نظام خودکار این واسطه نقلیات از طرف ما معین کرده شده، رانندگان تکلیف می‌گردند. در نتیجه پرس و پاس معین کرده می شود که آن شهروند با کدام طرف رهسپار شد یا هنگامی با این راننده رهسپار شدن. روزی دل خود را گفته است که بعضی حالت‌ها رانندگان با ما یاردم می‌دهند که گویا که اون با کدام سمت حرکت داشت و این شهروندان از طرف ما دریافت کرده می‌شوند. بعد نصب این کامراها رانندگان نیز احتیاطکار شده کوشش میکنند کمتر دست به قاعده ویرانکنی و قانون شکنی بزنند و به بودجه عائله‌هایشان ضرر بیاورند. پیشتر داشتم یک بار یک سال پیش داشتم 5 مرتبه قاعده ویرانی داشتم، باز حرکت کردیم که دیگر نکنیم. احتیاط نیمی حیات میگویند باید حرکت کنیم که با ویها نگاه کنیم خوشرو های کنیم. برای که وقتای آخر فلاکت ها در راه ها بسیار شده ایستادن، بودن کامرا خیلی خوب است. با اطلاع رسمی از آغاز فعالیت کامراهای شهر بخطر تا به امروز حدود 1,800,000 قاعده ویرانکنی های حرکت در راه به قید گرفته شده. از حساب جریمه این قانون شکنی ها بیشتر از 117 میلیون سومانی به بودجه دولت وارد گردیده است. برای زیر نمودن خطای افقی یا که گذشتن از خط بازیست جریمه معمولی مطابق ماده 324 کدکس ویرانکنی معمولی جمهوری ترکستان یک نشان دهنده پیش بینی گردیده است. برای اطاعت نکردن به چراغک راهنما به مقابل سمت حرکت دور نمودن یا اینکه قاعده مانور رو ویران نمودن مطابق ماده 318 کدکس ویرانکنی معمولی جمهوری ترکستان به مبلغ از 3 تا 5 نشان دهنده پیش بینی گردیده است. این هم در حالی است که بعضی از رانندگان ادعا میکنند که مبلغ جریمه ها برای ویران کردن قانون قاعده حرکت در راه سال تا سال زیاد می شود. با گفته آنها اگرچه در سال 2013 برای سرخ گذشتن از چراغک راهنما آنها در حد نهایی 150 سومانی می سپاریدند، حالا برای این قاعده ویرانکنی ها جریمه ها دیگر شده است. ولی مسئولان در این مورد جوابی دیگر دارند. در وقت سپردن جریمه های قاعده ویرانکنی ها از طرف رانندگان بسیار اعتراض ها به میان می آید که چرا قاعده ویرانکنی ها روز تا روز قیمت شده ایستاده است. یعنی سالهای پیش جریمه 120 سومانی بود، بعدا 150 و عین زمان 165 سومان جریمه تعیین می شود. به همگان معلوم است که
طبق طلبات کودکس ویرانکنی ماموری جمهوری تاجیکستان ماده 318 قسم 1 برای رعایت نکردن به طلبات چراغک سرخ راهنما از 3 تا 5 نشانه برای حساب‌ها جریمه تعیین کرده می شود. سالهای از 2013 تا 1 ینوری 2017 برای ویران نمودن طلبات رعایت نکردن چراغک سرخ راهنما از 3 تا 5 یعنی از 120 تا 200 سومانی جریمه تعیین می‌گردید. از 1 ینوری 2017 تا 1 ینوری 2019 نشانه برای حساب‌ها 50 سومانی را تشکیل داد و جریمه از 3 تا 5 یعنی بین از 105 تا 250 سومانی جریمه تعیین می‌گردید. عین حال باشد از 1 ینوری سال 2019 نشانه برای حساب‌ها 55 سومانی مقرر کرده شده است و جریمه از 3 تا 5 نشانه برای حساب‌ها یعنی از 165 تا 275 سومانی جریمه تعیین کرده می شود. بعد از دیدن چنین نوارها ساکنان مخصوصا شهروندان را هنگام نزدیک بودن به راه یا گذشتن از راه ضرور است که دست فرزندانشان را سخت بگیرند و آنها را به اهمیت نگذارند.